اسلام آباد ہائی کورٹ ءَ اطہر من اللہ ءَ گوشتگ کہ آمید گس بلوچ نودربرانی توار ءِ ایر جیگ کنگ ءِ اجازت نہ دنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ نیشنل پریس کلب ءِ دیما بلوچ نودربرانی زہرشانی ءَ پد آہانی سرا مقدمہ درج کنگ ءِ ہلاف ءَ کیس ءِ گوشدارگ۔ اٹارنی جنرل خالد جاوید خان، آئی جی اسلام آباد احسن یونس ءُ ایڈیشنل تہی کارانی سیکرٹری آمید گس ءَ پیش بوتگ اَنت۔ بلوچستان ہائی کورٹ ءَ پیکا آرڈیننس ءِ ہلاف ءَ درخواست ءِ سر بنجاہی سرکار ءَ نوٹس داتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ پیکا آرڈیننس ءِ ہلاف ءَ ہائی کورٹ ءِ بار ءِ صدر عبدالمجید کاکڑ ءِ جم داتگیں آئینی درخواست جسٹس نعیم اختر افغان ءُ جسٹس روزی خان ءَ گوش داشتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیکا ترمیمی آرڈیننس ءِ ہلاف ءَ درخواست ءِ سر اٹارنی جنرل فرحت اللہ بابر نوٹس داتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پیکا ترمیمی آرڈیننس ءِ ہلاف ءَ احوالکار گلانی درخواست ءِ سر کیس گوشدارگ بوتگ۔ پاکستان ءِ پیسریگیں صدر محمد رفیق تارڑ 92 سال ءِ عمر ءَ بیران۔ محمد رفیق تارڑ جنوری 1998 ءَ تا 20 جون 2001 ءَ پاکستان ءِ صدر بوتگ۔ محمد رفیق تارڑ 1997 ءَ سپریم کورٹ ءِ جج ءِ بستار ءَ ریٹائر بوگ ءَ پد پاکستان مسلم لیگ نون ءِ ٹکٹ ءَ سینیٹ ءِ باسک گچین بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان زانگ ءَ نہ اِنت کہ نوں چے بکاں۔ عمران خان پاکستان ءَ گوں یورپ ءَ جنگ دئیگ لوٹیت ءُ پاکستان ءَ گوں یورپ ءِ سیادی ءُ ہمراہداری ءَ ہراب کنگ لوٹیت۔ عمران خان ءِ سیاست آصف علی زرداری ءِ کوشانی برابر ءَ ہم نہ اِنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ رانا شمیم ءَ توہین آمید گس کیس ءَ پسہ جم کنائینگ ءِ گڈی موہ داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ رانا شمیم ءِ توہین عدالت کیس گوش داشتگ۔ آمید گس ءَ شوکاز نوٹس ءِ سر ءَ مروچی چہ رانا شمیم ءَ پسہ طلب کتگ ات، بلے رانا شمیم ءَ ہچ پسہ نہ داتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کورونا ءِ کیسانی شرح 2.1 درسد ریکارڈ کنگ بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ہفت نادراہ بیران بوتگ اَنت۔ کورونا وائرس ءِ سبب ءَ 756 نوکیں کیس رپورٹ بوتگ، چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,272 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,15,272 ءَ سر بوتگ۔